ولا تزر وازرة وزر أخرى وإن تدع مثقلة إلى حملها لا يحمل منه شيء ولو كان ذا قربى إنما تنذر الذين. کے اندر جب بچے کا سپارہ مکمل ہو جاتا ہے تو وہ بچہ استاد کو ٹیسٹ دیتا ہے. اگر تو وہ امتحان کے اندر کامیاب ہو جاتا ہے، اگلا پارہ شروع ہو جاتا ہے. اگر وہ صحیح طریقے سے سپارہ نہیں سناتا، ٹیسٹ صحیح طرح نہیں دیتا، تو اسی پارے کو یاد کرتا ہے. یہ حفظ کا اصول ہے. تو اس بچے کا ماشاءاللہ 15واں پارہ مکمل ہوا تھا. اس کا ہم ٹیسٹ لیتے ہیں آج کہ آیا کہ اس کو یہ پارہ یاد بھی ہے کہ نہیں یاد ہے. اگر یاد ہوگا تو آگے ہم پارہ شروع کروا دیں گے، اگر کچا ہوگا تو پھر اسی کو یہ دوبارہ یاد کرے گا. اس کے بعد دوسرے بچے کی باری آئے گی. تیار ہو اخبار آپ؟ جی. چلے. اعوذ باللہ من الشیطان الرجیم. وَلَقَدْ آتَيْنَا مُوسَى 9 آيَاتٍ بَيِّنَاتٍ فَاسْأَلْ بَنِي إِسْرَائِيلَ. بسم اللہ الرحمن الرحیم. وَلَقَدْ آتَيْنَا مُوسَى 9 آيَاتٍ بَيِّنَاتٍ فَاسْأَلْ بَنِي إِسْرَائِيلَ إِذْ جَاءَهُمْ فَقَالَ لَهُ فِرْعَوْنُ إِنِّي لَأَظُنُّكَ يَا مُوسَى مَسْحُورًا. قال لقد علمت ما أنزل هؤلاء إلا رب السماوات والأرض بصائر وإني لأظنك يا فرعون مثبورا. فأراد أن يستفزهم من الأرض فأغرقناه ومن معه جميعا وقرآنا فرقناه فَأَغْرَقْنَاهُ وَمَعَهُ جَمِيعًا. وقلنا من بعده لبني إسرائيل اسكنوا الأرض فإذا جاء وعد الآخرة جئنا بكم لفيفا وبالحق أنزلناه وبالحق نزل وما أرسلناك إلا مبشرا ونذيرا وقرآنا فرقناه لتقرأه على الناس على مكث ونزلناه تنزيلا. قل آمنوا به أو لا تؤمنون إن الذين أوتوا العلم من قبله إذا يتلى عليهم يخرون للأذقان سجدا ويقولون سبحان ربنا إن كان وعد ربنا لمفعولا ويخرون للأذقان يبكون ويزيدهم خشوعا. قل ادعوا الله أو ادعوا الرحمن أيما تدعوا فله الأسماء الحسنى ولا تجهر بصلاتك ولا تخاطب بين ذلك سبيلا وَلَا تُخَافِتْ بِهَا وَابْتَغِ بين ذلك سبيلا. وقالوا الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اچھا جس نے یہ ویڈیو دیکھی ہے وہ سجدہ ضرور کرے گا. وہ کیونکہ اس میں آیت سجدہ آئی تھی. پڑھنے والے پر بھی سجدہ آتا ہے اور سننے والے پر بھی سجدہ آتا ہے. اب ہم چلتے ہیں طیب کی طرف. طیب آپ کو کون سا پارہ ہے؟ اس کو دے دو. کون سا ہے؟ 22واں پارہ ہے آپ کو. یاد ہے آپ کو؟ جی.
या अय्युहन्नासु अंतुमुल फुक़राउ इलल्लाह वल्लाहु हुवल गनिय्युल हमीद। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या अय्युहन्नासु अंतुमुल फुक़राउ इलल्लाह वल्लाहु हुवल गनिय्युल हमीद। इन यशा युज़हिबकुम व यअति बिखल्किन जदीद वमा वला तज़िरु वाज़िरतुन विज़रा उख़रा व इन तदउ मुस्कलतुन इला हिमलिहा ला युहमल मिन्हु शैउन वलौ कान ज़ा क़ुर्बा। इन्नमा तुन्ज़िरुल्लज़ीना यख़शौना रब्बहुम बिलग़ैबि व अक़ामुस सलाह वमा तज़क्का फ़इन्नमा यतज़क्का लिनफ़्सिहि व इलल्लाहिल मसीर। वमा यस्तविल अअमा वल बसीर वला ज़ुलुमातु वलन नूर वला ज़िल्लु वलल हरूर वमा यस्तविल अहयाउ वलल अमवात इन्नल्लाहा युस्मिउ मन यशा वमा अंत बिमुस्मिइन मन फिल क़ुबूर इन अंत इल्ला नज़ीर। इन्ना अर्सलनाका बिलहक्कि बशीरन व नज़ीरा व इन मिन उम्मतिन इल्ला खला फीहा नज़ीर व इन युकज़्ज़िबुका फ़क़द कज़्ज़बा अल्लज़ीना मिन क़ब्लिहिम जाअतहुम रुसुलुहुम बिलबय्यिनाति व बिज़्ज़ुबुरि व बिलकिताबिल मुबीन। सुम्मा अख़ज़्तु अल्लज़ीना कफ़रू फ़कैफ़ कान नकीर। अच्छा, आपने मुझे बताना है कि इस बच्चे ने, इन दोनों बच्चों ने कैसा सुनाया है कि इनको अगला पारा शुरू करवाना चाहिए नहीं करवाना चाहिए। कमेंट्स में ज़रूर बताइएगा, राय ज़रूर दीजिएगा इंशाअल्लाह अज़ीज़। तो माशाअल्लाह इससे पहले इन्होंने इम्तिहान दिए हैं, यहाँ तो हमने वैसे इम्तिहान लिया है वीडियो के लिए, इससे पहले इन्होंने एक और उस्ताद को इम्तिहान दिया है और अच्छा खासा इम्तिहान इन्होंने दिया है। दुआ याद रखिएगा। अस्सलाम वालेकुम व रहमतुल्लाह।